ایمان والے ذرا سنیے گا، اپنی آوازوں کو میرے نبی کی آواز سے اونچا نہ ہونے دینا۔ ٹھہریے گا، کوئی بات کہہ جاؤں، اشفاق کو یہاں بیٹھے ہیں، آپ نے ساؤنڈ کھولا ہوا ہے، اونچی اونچی آواز میں شعر پڑھ رہے ہیں، میں تقریر کر رہا ہوں، میں بھی اونچی اونچی آواز میں تقریر کر رہا ہوں، آیت یہ ہے، میں بھی یہی کام کر رہا ہوں، آپ بھی یہی، اور ادھر بھی یہی کچھ ہو رہا ہے، آپ بھی اونچا اونچا بول رہے ہیں، ادھر رب کریم فرماتے ہیں میرے نبی کی آواز سے اپنی آواز کو اونچا نہ کرنا۔ خیال رکھیے گا، ہم نبی کی آواز سے آواز اونچا نہیں کر رہے، ہم تو نبی کی خاطر اپنی آوازوں کو اونچا کر رہے ہیں۔ پتا نہیں کسی نے جملہ سمجھا ہے کہ نہیں، ہم نبی کی آواز سے آواز اونچی نہیں کر رہے، ہم تو نبی کی خاطر، ان کی خاطر اپنی آواز اونچی کر رہے ہیں تاکہ پوری کائنات میں یہ آواز پہنچے۔ کیا لبیک لبیک لبیک، یہ آواز پہنچے۔ توجہ قائم رکھیے گا، توجہ قائم رکھیے گا، یہ آیت پاک نازل ہوئی، وقت بہت کم لیا میں نے، اس کے اندر بات مکمل کرنا چاہتا ہوں۔ آیت پاک نازل ہوئی، یہ ادب آپ نے جو آیت پڑھی، وہ تو وزیر ہو تو وقیر ہو، کہ ان کی تعظیم بھی کرو، ان کی توقیر بھی کرو۔ یہ آیت پاک نازل ہوئی نا تو ایک صحابی تھے، وہ اونچا سنتے تھے، توجہ رکھیے گا، اونچا سنتے تھے، اور جو اونچا سنتے ہیں وہ بولتے بھی اونچا ہی، وہ بولتے بھی اونچا تھے۔ آیت نازل ہوئی، ان کو پتا چلا یہ آیت نازل ہو گئی، وہ دوبارہ حضور کی بارگاہ میں نہیں آئے، اس لیے کہ اگر میں تو اونچا بولتا ہوں، میں تو اونچا بولتا ہوں، اگر سرکار کی بارگاہ میں گیا میری آواز حضور کی آواز سے اونچی ہو جائے گی، تو حکم یہ ہے ان تحبط اعمالکم، تمہارے سارے اعمال ضائع کر دیے جائیں گے، وانتم لا تشعرون، تمہیں پتہ بھی نہیں چلے گا۔ اب پریشان ہے، گھر میں بیٹھ کے باہر آتے ہی نہیں، نہ مسجد میں آتے ہیں، توجہ رہے، حضور کی تعظیم کی بات بتانے لگے، صحابی رسول ہیں، نہ گھر سے باہر آتے ہیں، نہ نماز پڑھنے مسجد میں جاتے ہیں، نہ بازار میں نکلتے ہیں، پتہ ہے کس خیال سے کہ رہ انج نہ ہو گئے باہر گچھا تو اگوں حضور نہ آ گچھا، حضور نال گل کرنی پی جاسی تے میں اونچا بول رہا ہوں تو حضور تے اونچا نہیں نا بولنے، ماڑی آواز اونچی ہو جاسی تے ماڑے سارے عمل ضائع، توجہ عمل ضائع ہو جاسن، آنا چھوڑ دیتا، ایک تیڑے نہیں آئے، دو تیڑے نہیں آئے، ترے تیڑے نہیں آئے نا، چوتھے تیڑے حضور فرمایا میرے صحابہ اس ثابت ابن قیس نظر نہیں پیا سنا، وہ کتھے ہے، ان کو تو پتا تھا نا، پر میں وہ نظر عرض کی تھی حضور جدو نہیں وہ آیت نازل ہوئی ہے نا، وہ کار ہی بیٹھے رہے باہر نہیں آنے کہ تسان آمنا سامنا ہو جائے تو آواز اچھی ہو جاسی تو بے ادبی ہو جاسی، عمل ضائع ہو، کار بیٹھے رونے رہنے۔ سرکار فرمایا گچھو تو اس کی بلائی آنو، اس طرح نہیں ہونا ہے نا، گچھو اس کی بلائی آنو۔ صحابہ کرام گئے، اگے گئے نا تو ثابت بن قیس کی دسیا نے حضور بلائے، حضور بلانے پے نے، انہاں آخیا میں تو نہ گسنا، کیوں؟ انہاں کہ تو صحیح پتہ نہیں میری آواز بڑی اونچی ہے، تو میں اونچا گچھی تو اونچا بولا تو سارا کچھ ضائع کرائی چھوڑا، انہاں آگا نہیں ہو نہیں حضور آپ بلایا ہی، حضور آپ بلایا، ایک بار آ تو صحیح نا، حضور میں آپ کی بارگاہ میں یہ نذرانہ عقیدت کے طور پر الفاظ عرض کر رہا ہوں، آ تو صحیح نا، ثابت بن قیس نال ٹورے آئے نا حضور نی بارگاہ، جس طرح سامنے بیٹھے نا تو حضور فرمایا ثابت بن قیس اترے تڑے کی آنے آیا، کتنے تیڑے پتا سا انہوں کی کتنے تیڑے ہو گئے، جی جی انہوں کی بھی پتا اتنے ملاد ہونا پیا، ہوں مضمون نہ وقت نہیں نہ مکر ہاں کہ ترے تیڑے آیا نے، جس نے یہ پوچھیا نا تو ثابت ابن قیس بولے ہی کوئی نہیں، سنی گدا نے بولے نہیں، وہی کدھر بولے ہیں تو آواز اچھی ہو جائے، خاموش بیٹھے سرکار، انہوں نے دل نہ حال سمجھی گئے، پھر پوچھیا فرمایا ثابت بن قیس میں پوچھنا پہ، میں پوچھنا پہ آیا کوئی نہیں،
ਸਾਬਿਤ ਬਿਨ ਕੈਸ, ਹੋਰ ਪਰੇਸ਼ਾਨ ਹੁਣ ਕਿਆ ਕਰਾਂ ਹਜ਼ਰਤ, ਹੁਣ ਕਿਆ ਕਰਾਂ, ਜੇ ਜਵਾਬ ਦੇਵਾਂ ਤਾਂ ਵੀ ਗਿਆ। ਪਤਾ ਨੀ ਗੱਲ ਸਮਝ ਆਈ ਕਿ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ, ਜੇ ਜਵਾਬ ਦੇਵਾਂ ਤਾਂ ਵੀ ਗਿਆ, ਮਾੜੀ ਆਵਾਜ਼ ਉੱਚੀ ਹੈ, ਤੇ ਜੇ ਹੁਣ ਜਵਾਬ ਨਾ ਦੇਵਾਂ ਤਾਂ। ਪਤਾ ਨੀ ਸਮਝ ਆਈ ਕਿ ਨਹੀਂ ਸਮਝ, ਹੁਣ ਕਿਆ ਕਰਾਂ। ਸਰਕਾਰ ਦੇਰ ਨੇ ਲਈ, ਤਰੀ ਵਾਰੀ ਫਿਰ ਪੁੱਛੀ ਛੋੜਿਆ, ਪਰ ਮੈਂ ਸਾਬਤ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਤਰੇ ਧੇੜੇ ਹੋ ਕੇ ਆਏ ਨੇ। ਤੀਸਰੀ ਵਾਰੀ ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਪੁੱਛਿਆ, ਹੁਣ ਸਾਰਾ ਮਜਮਾ ਮਾੜੇ ਦੇਰ ਥੱਕਿਆ ਹੈ, ਥੱਕਿਆ ਮਾੜੇ ਦੇਰ, ਤੇ ਮੈਂ ਹਜ਼ੂਰ, ਇੱਕ ਹਜ਼ੂਰ ਨੇ ਅਦਬ, ਬਾਰਗਾਹ ਨੇ ਅਦਬ ਨਾਲ ਇੱਕ ਅੰਦਾਜ਼ ਪੇਸ਼, ਮਾੜੇ ਦੇਰ ਥੱਕੇ ਸਾਰੇ। ਮਹਬੂਬੇ ਕਿਬਰੀਆ ਤਰੀ ਵਾਰੀ ਸਵਾਲ ਕੀਤਾ ਨਾ, ਤੇ ਹਜ਼ਰਤ ਸਾਬਿਤ ਬਿਨ ਕੈਸ ਹਜ਼ੂਰ ਦਾ ਥੱਕਿਆ ਨਾ, ਥੱਕੀ ਤੇ ਇਆਂ ਮਾੜੇ ਦੇਰ ਥੱਕੇ, ਇਆਂ ਕਰੀ ਨਾ, ਤੇ ਇਸ਼ਾਰਾ ਕਰਨੇ ਮਾੜੇ ਦੇਰ ਥੱਕੇ। ਮੂੰਹੋਂ ਬੋਲੇ ਨਹੀਂ, ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਦੱਸਣੇ ਪਏ। ਜਿਸ ਨੇ ਇਹ ਇਸ਼ਾਰਾ ਕੀਤਾ ਤਾਂ ਹਜ਼ੂਰ ਮੁਸਕਰਾ ਪਏ, ਹਾਏ ਹਾਏ ਹਜ਼ੂਰ ਮੁਸਕਰਾਏ, ਹਜ਼ੂਰ ਮੁਸਕਰਾ ਕੇ ਪਤਾ ਕਿਆ ਫਰਮਾਇਆ ਸਾਹਿਬ, ਮਾੜੀ ਤਕਰੀਰ ਮੁੱਕਣ ਲੱਗੀ, ਮੈਂ ਜੇ ਟਾਈਮ ਕਿੱਦਾਂ ਸਾ, ਬਸ ਮੁਕੰਮਲ, ਤਵੱਜੋ ਨਾਲ ਸੁਣਿਆ, ਮੇਰੇ ਆਕਾ ਮੁਸਕਰਾਏ, ਜ਼ਰਾ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਮਹਬੂਬੇ ਕਿਬਰੀਆ ਮੁਸਕਰਾਏ, ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਇਆ, ਉਹ ਸਾਹਿਬ ਇਬਨੇ ਕੈਸ, ਤੂੰ ਤਿੰਨ ਦਿਨ ਮੇਰੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆ ਸਕਿਆ, ਮੇਰਾ ਅਦਬ ਕਰਨਾ ਰਿਹਾ ਹੈ, ਸੁਣੋ ਇਹ ਸਾਹਿਬ ਇਬਨੇ ਕੈਸ, ਜਿਹੜਾ ਤੂੰ ਪਹਿਲੇ ਦਿਨ ਮੇਰੇ ਅਦਬ ਦੀ ਖਾਤਰ ਨਹੀਂ ਆਇਆ ਹੈ, ਜਾ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਤੈਨੂੰ ਖੁਸ਼ ਖਬਰੀ ਦੇਣ ਆਇਆ, ਤੇਰੀ ਦੁਨੀਆ ਨੀ ਬਾਕੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਰੀ ਅੱਛੀ ਗੁਜ਼ਰ ਜਾਏਗੀ। ਪਤਾ ਚੱਲਿਆ ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਨਾਲ ਅਦਬ ਕਰੇ ਉਸਨੀ ਦੁਨੀਆ ਅੱਛੀ ਹੋ ਜਾਣੀ, ਬੋਲੋ ਬੋਲੋ ਬੋਲੋ, ਉਸਨੀ ਦੁਨੀਆ ਅੱਛੀ ਹੋ ਜਾਣੀ। ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਸਾਬਿਤ, ਜਿਹੜਾ ਤੂੰ ਦੂਏ ਦਿਨ ਨਹੀਂ ਆਇਆ ਹੈ, ਚਲੋ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਤੈਨੂੰ ਖੁਸ਼ ਖਬਰੀ ਦੇਣ ਆਈ, ਤੇਰੀ ਕਬਰ ਵੀ ਅੱਛੀ ਹੋ ਜਾ। ਤੀਸਰਾ ਦਿਨ ਜਾਬਿਰ, ਜਿਹੜਾ ਤੂੰ ਤੀਸਰੇ ਦਿਨ ਨਹੀਂ ਆਇਆ, ਸੁਣ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਤੈਨੂੰ ਖੁਸ਼ ਖਬਰੀ ਦੇਣਾ ਹੀ, ਤੇਰੀ ਕਿਆਮਤ ਵੀ ਅੱਛੀ ਹੋ ਜਾਏਗੀ। ਕਿਤਨੇ ਦਿਨ ਨੇ ਜੀ, ਬੋਲੋ ਬੋਲੋ, ਕਿਤਨੇ ਦਿਨ ਨੇ, ਤਰੇ ਦਿਨ ਨੇ, ਇੱਕ ਦਿਨ ਨੇ ਬਦਲੇ ਦੁਨੀਆ ਚੰਗੀ, ਜ਼ਰਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਦੂਏ ਦਿਨ ਨੇ ਬਦਲੇ ਕਬਰ ਚੰਗੀ, ਬੋਲੋ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਤ੍ਰੀਏ ਦਿਨ ਨੇ ਬਦਲੇ ਕਿਆਮਤ ਚੰਗੀ, ਕਹਿ ਦਿਓ ਬਸ, ਦੋ ਜੁਮਲੇ ਬਚ ਗਏ, ਮਾੜੀ ਗੁਫਤਗੂ ਖਤਮ, ਫਿਰ ਕਿਹੜੇ ਮਿਲਿਆ ਨਾ, ਥੋੜਾ ਟਾਈਮ ਜ਼ਿਆਦਾ ਹੋਇਆ ਤਾਂ ਗੱਲਾਂ ਪੈ ਬਾਸਾਂ, ਬਸ ਦੋ ਜੁਮਲੇ, ਤਾਂ ਕਿ ਨਾ ਹਜ਼ਰਤ ਨੀ ਤਬੀਅਤ ਔਰ ਮਸਰੂਫੀਅਤ ਸਾਰੇ ਮਾਮਲਾ ਤੁਸਾਂ ਸਾਰਿਆਂ ਕਿ ਨਹੀਂ ਪਤਾ ਹੋਣੇ, ਲੇਕਿਨ ਕੁਛ ਕੁਛ ਤਾਂ ਪਤਾ ਹੀ ਹੋ ਸਕਣ, ਪਤਾ ਨਹੀਂ ਆਪ ਅਜੇ ਹੋਰ ਕਿਤਨੀ ਮਸਰੂਫੀਆਤ ਵਿੱਚ ਹੋ ਸਕਣ, ਬਸ ਆਖਰੀ ਦੋ ਜੁਮਲੇ, ਗੱਲ ਸੁਣੋ, ਇਹਨਾਂ ਦੋ ਜੁਮਲਿਆਂ ਨਾਲ ਧਿਆਨ ਕਰਿਆ, ਬੜੇ ਨਾਜ਼ੁਕ ਜਿਹੇ ਜੁਮਲੇ ਆਖਣ ਲੱਗਾ, ਉਹਨਾਂ ਕਿਤਨੇ ਦਿਨ ਇਹਤਰਾਮ ਕੀਤਾ, ਤਰੇ ਦਿਨ, ਤੇ ਇਹ ਅਜਰ ਹੈ, ਬਸ ਬਸ ਦੋ ਜੁਮਲੇ, ਆਪਕੀ ਨਜ਼ਰ, ਕਿਤਨੇ ਦਿਨ ਇਹਤਰਾਮ ਕੀਤਾ, ਬੋਲੋ ਸਾਰੇ ਬੋਲੋ, ਕਿਤਨੇ ਧਿਆੜੇ, ਤਰੇ ਧਿਆੜੇ, ਨਾਲੇ ਦੁਨੀਆ ਚੰਗੀ, ਨਾਲੇ ਕਬਰ ਚੰਗੀ, ਨਾਲੇ ਕਿਆਮਤ ਚੰਗੀ। ਹੁਣ ਤੁਸਾਂ ਚੋਂ ਝੂਠ ਕੋਈ ਨਾ ਬੋਲਿਆ, ਸੱਚ ਬੋਲਿਓ, ਤੁਸਾਂ ਕੀ ਅਜੇ ਤਰੇ ਧਿਆੜੇ ਵੀ ਨਹੀਂ ਹੋਏ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਇਹਤਰਾਮ ਕਰਨੇ, ਪਤਾ ਨਹੀਂ ਆਪਨੇ ਮੇਰੇ ਜੁਮਲੇ ਕੋ ਸਮਝਾਇਆ ਕਿ ਨਹੀਂ ਸਮਝਾਇਆ। ਉਹ ਭਾਈ ਸਿਰਫ ਤੀਨ ਦਿਨ ਮੇ ਬੇੜਾ ਪਾਰ ਹੋ ਜਾਤਾ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਆਪਨੇ ਸਮਝਾਇਆ ਕਿ ਨਹੀਂ ਸਮਝਾਇਆ। ਤੀਨ ਦਿਨ ਇਹਤਰਾਮ ਕੀਆ ਹੈ, ਦੁਨੀਆ ਵੀ ਅੱਛੀ, ਕਬਰ ਵੀ ਅੱਛੀ, ਕਿਆਮਤ ਵੀ ਅੱਛੀ। ਮੇਰਾ ਆਖਰੀ ਜੁਮਲਾ, ਅਰੇ ਹਮ ਤੋ ਵੋ ਹੈ, ਆਖਰੀ ਜੁਮਲਾ, ਅਰੇ ਹਮ ਤੋ ਵੋ ਹੈ, ਜਬ ਸੇ ਹੋਸ਼ ਨਹੀਂ ਸੰਭਾਲਾ, ਤਬ ਸੇ ਹਜ਼ੂਰ ਕਾ ਇਹਤਰਾਮ ਕਰਤੇ ਆ ਰਹੇ ਹੈਂ। ਸੰਭਾਲਣਾ ਤੋਂ ਬਾਅਦ ਦੀ ਬਾਤ ਹੈ, ਹੋਸ਼ ਸੰਭਾਲਾ ਵੀ ਨਹੀਂ ਥਾ, ਹਜ਼ੂਰ ਕਾ ਇਹਤਰਾਮ ਕਰਤੇ ਚਲੇ ਆ ਰਹੇ ਹੈਂ, ਮਰਤੇ ਦਮ ਤੱਕ ਇਹਤਰਾਮ ਕਰਤੇ ਰਹੇਂਗੇ, ਖੁਦਾ ਕਰੇ ਵੋ ਵਕਤ ਆਏ, ਕਬਰ ਮੇ ਹਮ ਖੜੇ ਮੌਜੂਦ ਹੋ, ਹਜ਼ੂਰ ਸਾਹਮਣੇ ਖੜੇ ਹੋ, ਹਮ ਇਹਤਰਾਮ ਮੇ ਖੜੇ ਹੋ ਜਾਏ, ਆਰਜ਼ ਕਰੇ, ਹਜ਼ੂਰ ਆਪ ਸਾਹਮਣੇ ਨਾ ਥੇ ਤਬ ਵੀ ਇਹਤਰਾਮ ਕਰਤੇ ਥੇ, ਆਪ ਸਾਹਮਣੇ ਆਏ ਹੈ ਤਬ ਵੀ ਇਹਤਰਾਮ ਕਰ।